дар шаҳри хуҷанд муассиси давлатии сӯхтсинамо филми ҳунарӣ довро бори нахуст ба намоиш гузошт. Он дар толори қасри ҷавонони ба номи лоиқ шералӣ сурат гирифт. пеш аз оғози намоиш ҳунармандон ва қаҳрамонҳои асосии филми довро дар вазъияти тантанавӣ дар даромадгоҳи қасри ҷавонон қабул намуданд. ҳадаф арҷ гузоштан ба заҳмату меҳнати онҳо буд. дов филми ҳунариест ки драмаи тунди иҷтимоӣ дорад. Тақдири ду рафиқро дар пасманзари буҳрони шадиди сиёсӣ ва иқтисодии солҳои 90-уми асри 20 дар Тоҷикистон ба риштаи таҳлил кашидааст. Ду дӯст, яъне Қаҳор ва Манон аз овони мактабхонӣ ошноанд. Онҳо якҷоя дар дастаи ҳунарии созҳои мардумӣ то лаҳзаи парокандашавии ансамбл ҳунарнамоӣ мекарданд. ҳамроҳ дар заводи қисмҳои эҳтиётии автомобил кор карданд. шароит онҳоро маҷбур кард ки даст ба дуздӣ зананд. فیلم درباره دوستی واقعی، ارزش‌های والای انسانی. در نزد دوستی و رفاقت هیچ بودن مال و چیز. قدر و قیمت صنعت را شناختند و استفاده کردن مهارت خود و خویش را در زندگی یافتند. ما این گونه محتوای فیلم میگوییم. البته در داخل فیلم چندین موضوعها بررسی میشوند، ولی برای چی سال 93 ما گفتیم؟ برای آنکه سال 93 یک سال بسیار هم حساس برای کشور عزیز ما، ولی خاطره های بچگیم هست که یاد دارم در سال 93 با وجود زندگی وزنین داشتن انسان ها خیلی به هم بودن. انعنه مثلا حشر، انعنه یکدیگر به کمک کردن، در همون قهر گرسنگی و در همون زندگی سخت اجتماعی، ولی انسانیت و رابطه با هم خیلی نزدیک بود. برای همین بسیار میخواستیم که باطنی ارزش های انسانی خلق تاجیک محض در سال 93 نشان دهیم که در همین مشکل ترین دوره هم ما همیشه کوشش انسان بودن و انسان ماندن را کردیم، و خصوص بابایان ما، و آنها بسیار میخواستند که از این مشکلی هرچی بر وقت این فضا برآید و فرزندان و نبیرگان آنها سزاوار و ارزنده زندگی کنند. در فیلم هنری قهار در وضعیت متشنج قرار دارد. آینده خود را با خود و پسرانش دیگر خیلی تصور میکرد، اما پسری کلونیش علی جان برای فریبگری رفت، یعنی امیدش به پسری خردیش عزیز جان موند. وی دانشجو در فدراسیون روسیه بود. دوستش خواهش منان را به جا آورده قهار معاش خود را به او داد و به عوضش اندک محصولات آذوقه‌واری و بلیت لاتاری گرفت. محض همین بلیت لاتاری من بعد بین رفیقان تفریقه انداخت. گذشته از این جدایی بین ساکنان دهات به میان آمد. قهار به لاتاری اتومبیل برد کرد و این را بعضی از همدهگان ناعادلانه گفتند. همش همین خیلی شرط کرده بودیم. همش همین. در مسکر که خودم شاهد بودم، خدا رو شکر قبول بسیار خوب بود و یادم نمیرود بعد اجرای فیلم خیلی زیاد انسان‌هایی بودن که می‌خواستن احساس خود
شعور خود در دایره فیلم ابراز کنن، همدردی خود و با اجرا کننده ها با اون نفرایی که در فیلم سهم‌گذار بودن همدردی خود بیان کنن و سوال‌ها خیلی زیاد بود تا جایی که حتی برنده خط کرد وقت هم بود شکر قبول. дар филми ҳунари дов яке аз қаҳрамонҳои асосии маннон дучори ғам гардид. ҳарчанд вай бо хоҳиши худ билети лотареяро ба қаҳор дода буд, аммо ягона духтараш беморӣ вазнин буд ва барои муолиҷаи вай маблағи зиёд лозим. ин ҳолат боиси барҳам хӯрдани дӯстӣ ва бо фоҷиа анҷом ёфтани филм гардид. филми ҳунари дов дар жанри драма сабт шудааст. забони он тоҷикӣ, титри русӣ ва англисӣ дорад. давомнокиаш 117 дақиқаро ташкил медиҳад. яке аз орзуҳои бузурги мо аз аввалин рӯзи таъсис ёфтани сухтсинамо ҳамин буд ки мо филме офарем ки ба фестивалҳои байналмилалӣ шарм накарда пешниҳод кунем аз номи миллати тоҷик. мо филме офарем ки ба бозори ҷаҳонӣ роҳ ёбад ва мо дигар ҳақ надоштем дар муддати 7 соли коримон, инак мо 7 сола мешавем, ҳақ надоштем ки ҳоло ҳам масалан аз паси бюҷети кам مثلا فیلم آفریم که از داخل تاجیکستان بیرون نبرد. برای همینم بسیار جدی از پی این کار شدیم و خوشبختانه این لایحه با دستگیری حکومت ولایت سوخت قسمان و همچنین با دستگیری مؤسسه دولتی تاجیک فیلم و همچنین با دستگیری مرکز پرودوسری فوتورا ماگنوم قسمان به نوار گرفته شد. ولی باید گوییم که خرج فیلم از $100,000 آمریکایی 1,146,000 سامانی شد و این تا زمانی که فیلم به انجام رسید. بعد از آن که فیلم ساخته شد برای تبلیغ این در فستیوال ها، هر فستیوال هایی که ما پیشنهاد کردیم این فستیوال های کاتگوری A حساب می شوند که هنگام قبول همون ضیافته ها اونجا مبلغ میسپری و خود شرطنامه فست اگنت که یکی از کمپانی‌های معرفیگری فیلم دو عموما معرفیگری فیلم ها در فستیوال ها هست، اون هم شرطنامه شد. یعنی بعد از به انجام رسیدن فیلم بازم خیلی خراجات ها زیاد شد. برای همین قسمان هنوز اون دسته که کار کرده است معاشاشون نگرفتن و قسمان فیلم با شرطنامه فست اگنت و تبلیغ آن در فستیوال و نخست نمایش آن در مسکو، یعنی من شرم نمیدارم گویم که این با قرض است. فیلم هنری دو نزدیک 2 ساعت را تشکیل می‌دهد. آن داوم 48 روز در شهرهای اسفره و کنیبادام ثبت شده است. بیشتری منظره فیلم در شهرک نفت‌آباد اسفره به نوار برداشته شده است. در این فیلم نزدیک 5,000 نفر اشتراک نمودند. بودجه آن بیش از $100,000 را تشکیل می‌دهد. هدف اساسی معرفی تاجیکستان صاحب استقلال در فستیوال‌های بین‌المللی با آفریدن فیلم‌های ملی و انعکاس دوره تیز و تندی سالهای 90 در کشورهای پساشوروی میباشد. گزارش مفنوش کور و نعیم جان ایوباف برای برنامه اطلاعاتی خبر. رقم دیگری ما باید بس کنیم. دادا بس کردن ممکن نیست، میفهمی؟ من حاضرم با فرزندت کمک کنم اما دزدی نمیکنم. دوره بیچارگی نوامد. تقدیرت آسان کن، بیگوی شریکت کیست؟ چرا از من قهر میکنی؟ من باید میرنجیدم. تو میخوایی دایم به من کمک کنی سرنده خلطور شید؟ من نه! ایسته!